أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. رب اغفر رب اغفر وارحم رب اغفر وارحم رب اغفر وارحم وأنت خير الراحمين رب اغفر وارحم وأنت خير الراحمين. أستغفر الله ربي من كل ذنب وأتوب إليه أستغفر الله ربي من كل ذنب وأتوب إليه. اللهم إنك عفو تحب العفو فاعف عنا. اللهم إنك عفو تحب العفو فاعف عنا. इन दुआओं के साथ साथ इन कलिमात का भी कसरत के साथ विर्द करें। ला इलाहा इल्लल्लाह, ला इलाहा इल्लल्लाह, ये अफजलुल ज़िक्र है। अल्हम्दुलिल्लाह, अल्हम्दुलिल्लाह, और ये अफजलुद दुआ है।